وصلت كل المدينة، خلنا نخابر عليه. الو، تفضل، شو تريد؟ مو قلت لي تعال ابني لي مطعم؟ يلا، وينك انت؟ وينك؟ اي يلا تعالي، وصلت الحمد لله. يلا وصلت، اي وصلت. لازم هسه ندق الباب عليه، لازم اخابره. غير انت ما تعطيك بيها بيت من دايبود الجديدة، بيها بيت من خشب. اي دق الباب هذا، اي افتح الباب، افتح، افتح الباب، افتح الباب، افتح الباب، افتح الباب. السلام عليكم. وعليكم السلام. غير انت قلت لي ابني لي مطعم، وانا انا ترى يعني منطقتي ترى انقصفت وانا بدون عايش بالشارع، بس انت شنو دقيت علي ومنطقتي كلش بعيده وقلت لي تعال ابني مطعم واعطيك 1000 diamond، غير عدل؟ يعني اي يعطيك 1000 diamond، اعطيك زياده. اي yes، بس خلينا اروح ابني لك المطعم. اعطيني الخشبايات وال dirt ات، يلا شكرا. خلينا نروح ابني مطعم. ولك اعطيني 1000 diamond. لازم ابني مطعم، يعني انا عندي شغل، لازم عندي خبره بالشغل. جيت من منطقة تقريبا شرفت بال100 diamond وبعت بيتنا، يعني شو اسمه، والزومبي وبعد زومبي، لا زومبي وصلونا. الزومبي طبوا مدينتنا كلها، هذيك طبوا بال1000 زومبي ومنطقتنا قصفت، حرامات، واهلي راحوا، يعني ظلت بلا اهل، وكان بس نقال عندي وهاي، وانا اروح ما ادري وخابر عليه هذا. بس خلنا اشتغل، اعتمد على روحي واروح اشتري لي بيت وهاي واروح اسافر وهاي. خلنا نبني لنا مطعم، يلا خلنا نبني لي مطعم. لا اريد انه لازم انه نبني لنا مطعم عدل، لازم نبني حتى يعطيني فلوس اروح شو اسمه اروح اشتري بيهن شو اسمه اشتري بيهن كل شيء. اقدر 1000 diamond اقدر اشتري بيهن بيت وبيت وسيارة وكل شيء اقدر اشتري بيهن 1000 diamond، حتى طيارة يمكن اقدر اشتري. لو اشتري هذا بيت، اشتري بيت وسيارة، يعني بيت ب 100 diamond، 200 diamond هذا diamond، وسيارة ب 700 diamond. بس 1000 diamond، 1000 diamond كثير. بس هذا المطعم مطعم يعني ناس راح تشتري منه كثير، ناس راح تشتري منه كثير. يلا خلينا نبني، يلا يلا خلينا نبني. اي كملت الواجهية بس والله تعبت. يلا ويبكي 1000 diamond، 1000 diamond وهاي يعني مو قليل. ما بقى شيء، ما بقى شيء، ما بقى شيء، ما بقى شيء، بس الارضيه وال carpet وكمل واحط الكراسي ويعطوني 1000 diamond واقدر شو اسمه اقدر انه اكل بيه. انا فقير، حتى نقالي عاوي صنصور، اقدر اشتري لي نقال ايفون واقدر اشتري سياره اروح بيها واجي، حتى رجلي تعبان. yes كملت الارضيه، yes بس ما بغاني شيء، بس نكمل. اوف تعبت، ظهري يوجعني. كافي اروح انا اكمل وكافي. لازم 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 اكمل، بس تعبت، اخ اخ ظهري. لا لا خلينا نكمل، يلا كمان خشي، ما بخشي، بس كراسي، بس كراسي. فلش خليها هنا انا عدل. خليني يلا خلينا نبني. اخ ظهري قاعد يوجعني والله تعبت اصلا. بس يعطيني 1000 diamond ه، يعني كفني وزايدات 1000 diamond ه. اخ ظهري تعبت، ظهري يوجعني، يمكن تعبت، لازم اعوف الشغل. بس لا سجودي ما يصير، لازم تعوف الشغل، لازم تكمل، انت قد كلمتك. خلينا وحده، ما ابغى شيء، ما ابغى شيء، ما ابغى شيء. ايه يا سيدي طلع 1000 diamond واقدر انه كل شيء اقدر اسوي بيه. شكرا شكرا، ان شاء الله يعطينا 1000 diamond. خلينا نكمل بس كراسي بعد او 1000 diamond. يلا يلا بسرعة بسرعة بسرعة، كمل كمل سجل، يلا استعجل استعجل. هاي انا شنو وين نخلي هنا كراسي، كرسي هنا، كرسي، كرسي واحد هنا، الثالثة والرابع. كملت كملت كملت، yes كملت. لا مستحيل، لا مستحيل اقدر، بس هسه اخلي بس هاي الاخيرة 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 الاخيرة. اخذ 1000 diamond، ما اصدق 1000 diamond. وانا كنت قبل كنت اشتغل يعطوني بس 3 diamond باليوم كامل، بس 1000 diamond. بس يمكن تعبت كلش، ضل يوجعني. خلينا نكمل الارضية. يلا خلينا نكمل الارضية. صارت الدنيا ليل، لازم اروح انام. صارت الدنيا عصر، من الصبح انا جيت من الفجر. الو، كمل المطعم يا عافية بالسبع، كملت المطعم. يلا تعال خلنا نطق، تعال تعال والله. يلا جالك حاجي اخذ الفلوس. ها يا فلوس عمي، غير فلوس اريد فلوس. يلا تعال، يلا حجي، شنو هاي؟ يقول لي يا فلوس غير فلوسي، شنو يضحك علي؟ اي لازم اخذ منه الفلوس. السلام عليكم. فلوسي اريدهن. اطلع براي، اطلع براي يا فلوسي، فلوسي، اطلع برا، ترى انا رئيس المنطقة، ترى تجيب العصابة يكتونك. يلا اطلع براي، بس فلوسي يا اخو. لا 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 لا، الله لا يعطيك، لا الله يعطيك ان شاء الله. لك افتح الباب، لا خائن، بس ما عندي انا شيء اكسر الباب. لا الله لا يعطيك ان شاء الله، رب العالمين لا تعطي ان شاء الله، ان شاء الله ينفجر، ان شاء الله يصير بي شيء، ان شاء الله، ان شاء الله. مطرت باقي صارت مرة. شنو انفجار؟ شنو الانفجار؟ شنو صوت انفجار؟ لا شنو؟ شنو؟ سبحان الله، لا بعد صار بي والله خطية، بعد بي راح عن فلوسه، صار فقير. لا خطية، شرد ما هو وين هو؟ يدري لو ما يدري هو الولد، بس خاف بس لا مات. والله خلنا نروح انا وين. هذاك هو، هذاك هو، هذاك هو، بس بعد صاير، بعد صاير، هذاك هو، هذاك هو، هذاك هو، هذاك هو. بيتي راح. بدي اقول لك ايش بيتك راح؟ منين انت ما طيت diamond؟ اسف اسف سامحني. لا، ما سامحك، لان انت كله بسببك كنت تضحك علي، تعبت وما طيتني diamond. عليك الله سامحني، ما سامحني، بس سامحني، ما سامحك. واخبار الزومبي نام جاي، ما سامحك، شو يصير؟ يلا ولي، ما اسامحك. لا لازم اسامحه، حرام، خاف الله يحرقني. اسامحه، اي سامحه سامحه، يلا مسامحك. شكرا شكرا، وانا ضامن لك هديه. لا حطيك فنك، لا حطيك، لا حطيك بيت من الخشب. شكرا. وين هو البيت؟ هناك تلقاه ورا البيت diamond. اعطوني بيت من diamond. وينه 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 وينه؟ يا هذا البيت الجديد يم الخشب. واعطاني بيت. شكرا شكرا، الله يرزقك ويخيرك بيت من diamond. بيت بيت، بيت ورا كل لي. لا انا حعيش هون. لا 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 لا، مستحيل والله. فتحة. wow، yes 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 yes، ما بصدق صار عندي بيت، الحمد لله.